محمد النبي الامي وآله وبارڪ وسلم عدد ڪل معلوم لڪ دائما ابدا ابدا. ماشاءالله. اول تعريف ڪنهن جي ڏاڍيان ٿو چئو سبحان الله سبحان الله چوندو ته انشاء الله ٿڌ هلي ويندي. ماکي به مٺي مصري به مٺي پر مٺي ذات خدا جي. ماکي به مٺي مصري به مٺي پر مٺي ذات خدا جي. نبين ولين جو شان پر حق آ پر مٺي بات خدا جي. نبين ولين جو شان پر حق آ پر مٺي بات خدا جي. سراج ڳالهيون ڪيون ٻين به ڀليون پر مٺي بات خدا. ڏاڍيان ڏاڍيان. منهنجو عربي اهڙو سهڻو، منهنجو عربي اهڙو سهڻو، نه پڄن چنڊ ستارا، حوران خود حيرانيء ۾ غلمان سڪن ويچارا، توڙي ڪوجها هون ڪارا، پوء به امتي ان گهوٽ جا. سلامت رهي سلامت رهي تيري روضي ڪا منظر سلامت رهي تيري روضي ڪا منظر سلامت رهي تيري روضي ڪي جالي همين ڀي عطا هو وو جذبه همين ڀي عطا هو وو شوق ابوذر همين ڀي عطا هو وو جذبه بلالي. دوستو شيئر ڪيو وڊيو کي. قابل صد احترام و واجب الاحترام معزز حاضرين جماعت ۽ منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو. ٻيو سپارو سورة بقره منجهان اوهان دوستن جي خدمت عاليه ۾ تلاوت ڪئي آ ۽ نبي سين جي هڪڙي حديث توهان دوستن جي خدمت ۾ پيش ڪئي آ. الله پاڪ جي در دعا آهي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله جل جلاله پنهنجي پاڪ ڪلام الله جي مٿان عمل جي توفيق عطا فرمائي. اوهان جو ساٿ هوندو ته الله جو قرآن هوندو، پيغمبر جو فرمان هوندو، رسول الله جو شان هوندو، حق ۽ سچ جو اعلان هوندو، چئو ان شاء الله ان سان گڏوگڏ جنت جو سامان هوندو. اڄ جي پروگرام جو موضوع آهي پيغمبر انقلاب. ابا انقلاب جي معنيٰ ڇا آهي؟ معنيٰ تبديلي. ڳالهه سمجهو ٿا نه ابا؟ هيء قرآن واري ڪچهري آ، جيڪڏهن ڪجهه آيا هو ته ڇڙي سرڙا به نه ٻڌو، ڪجهه قرآن سمجهو. ائين نه ابا؟ حديث ۾ ايندو آ، منهنجو محمد ٿو فرمائي، جيڪو بغير وضو جي قرآن جي ياد تلاوت ڪندو آ. پاڪ نبي امام الانبياء ٿو فرمائي هيء ملا مولوي جي فتويٰ ناهي نبين جي سردار محمد عربي جي فتويٰ آهي. منهنجو محمد ٿو فرمائي جيڪو بغير وضو جي قرآن پاڪ جي ياد تلاوت ڪندو آ منهنجو محمد ٿو فرمائي الله پاڪ اکر اکر تي ڏھ نيڪيون کاتي ۾ لکرائيندو. الف لام ميم اکر گهڻا آهن ڀا؟ ٽي. هاڻي حساب ڪيو الف تي ڏهه، لام تي ڏهه، ميم تي ڏهه گهڻيون نيڪيون ٿيون؟ 30. منهنجو محمد ٿو فرمائي جيڪو وضو ڪري پاڪ جڳهه تي ويهي ڪري پاڪ ڪلام الله جي تلاوت ڪندو آ منهنجو محمد ٿو فرمائي الله پاڪ ان کي هڪ هڪ اکر تي هڪ هڪ حرف تي هڪ هڪ اکر نه پر حرف تي منهنجو محمد ٿو فرمائي الله پاڪ هڪ هڪ اکر تي 50 نيڪي لکرائيندو. الف لام ميم ٽي اکر الف تي 50 لام تي 50 ميم تي 50 گهڻيون نيڪيون ٿيون ابا؟ 150 نيڪي. ابن ماجه جي حديث آ منهنجو محمد ٿو فرمائي هڪڙو اهڙو شخص آ بيهي ڪري سو رڪعت نماز نفل ٿو پڙهي، منهنجو محمد ٿو فرمائي، هڪڙو اهڙو شخص آ. جي هڪ هڪڙي ڳالهه سمجهي ڪري سيني ۾ سمائي ٿو، منهنجو محمد ٿو فرمائي ان جو مقام سو رڪعت نماز نفل پڙهڻ واري کان مٿي. مقصد آ قرآن کي سمجهڻ. مقصد آ قرآن کي سمجهڻ. اسان جو پيغمبر انقلابي نبي آ. ابا انقلاب جي معنيٰ ڇا آهي؟ تبديلي. انقلاب جي معنيٰ ڇا آهي ابا؟ تبديلي. محمد عربي صلي الله عليه وسلم کان ڪهڙو حال هو اوهان کي معلوم آ تان روز بيان ٻڌو پيا. نبي عليه الصلوة والسلام کان پهريان جبر هو، ظلم هو، ستم هو ۽ پاڪ نبي امام الانبياء کان پهريان پاڻي جي چڪي تي وڙهندا ها ته سالن جا سال جهيڙا هلندا ها پر محمد عربي صلي الله عليه وسلم دنيا ۾ آيا ته اهڙو رنگ لڳي ويو جو اڄ به دنيا ڏسي ٿي. ڏاڙهيان ڪجو سبحان الله. پوء مان وعظن ۾ ٻڌائيندو رهندو آهيان سڀ نبي مقام وارا سڀ نبي مرتبي وارا پر الله سائين پنهنجي قرآن ۾ ٿو فرمائي سمورن نبي جون عادتون صفتون وصفون ميڙي ڪري مان الله اڪيلي هڪڙي محمد ۾ رکيو آهي. فرمائي فبهداهم مقتد الله سائين فرمائي ٿو مان رب ڪريم هدايت واريون ڳالهيون ميڙي ڪري سارن نبين جون اڪيلي محمد عربي ۾ رکيون آهن. اڄ لڳي ٿو جناب صديق اڪبر جي ڳالهه به کلندي. ڏاڍي قدر سبحان الله. مان انشاء الله اوهان کي انهي آيت تي وٺي ايندس پر ڪنهن طريقي سان. هر هڪ نبي کي الله تعالي نبوت جي ڪري پاور ڏنو آهي. هر هڪ نبي کي الله تعالي نبوت جي ڪري پاور ڏنو آهي پر محمد عربي صلي الله عليه وسلم جو پاور هڙني نبين کان مٿي آهي. ڏاڍيان ته سبحان الله. الله اڪبر ڪبيرا سهڻا پيغمبر تنهنجي مقام تان مان قربان وڃان جيئن مان منڍ ۾ عرض ڪيو آهي پاڪ مان توهان کي پنهنجي طريقي سان انهي آيت تي وٺي ايندم الله اڪبر ڪبيرا سارا نبي مقام وارا سارا نبي مرتبي وارا پر پاڪ نبي امام الانبياء تنهنجي عزت تان قربان وڃان تنهنجي عزت تان قربان تنهنجي صفت تان قربان تنهنجي عفت تان قربان تنهنجي جلال تان قربان تنهنجي ڪمال تان قربان محمد جو نام به اعليٰ محمد جو پروگرام به اعليٰ محمد جو احترام به اعليٰ محمد جو رواج به اعليٰ محمد جو تاج به اعليٰ جو قبر ۾ محمد ڪريم جو ڪلمو جو سراج به اعليٰ. ڏاڍا تو سبحان الله الله اڪبر ڪبيرا حضرت ابراهيم عليه الصلوة والسلام تنهنجي مقام تون قربان وڃان جڏهن حضرت ابراهيم پيغمبر الله تعالي جو ڪعبو تعمير ڪيو آ حضرت ابراهيم عليه الصلوة والسلام ڪعبو بنايو عرض ڪندو پيو آ اي منهنجا سهڻا الله بواد غير ذي زرع اي منهنجا الله مان ته اهڙي جڳهه تي ڪعبو بنايو آ ڪائي آبادي ناهي الله ڪير ايندو ڪعبي جي اندر الله فرمائي منهنجا سهڻا نبي گهٻراء نه الله اڪبر ڪبيرا جبل ابو قبيس تي چڙهي ڪري اعلان ڪر پوري دنيا ڪعبي ۾ ٽٽي پوندي منهنجا سهڻا الله ڪائي آبادي ناهي الله آبادي ته پري آ ڪير ايندو الله پاڪ فرمائي منهنجا سهڻا گهٻراء نه سڏ ڪرڻ ڪم تنهنجو آ پوري دنيا ۾ ته تنهنجو آواز پهچندو پر ايندڙ روح به تنهنجو آواز ٻڌندا. پڪو پيو نبي جي نبوت جي ڪري الله تبارڪ و تعالي ان جي آواز ۾ به پاور رکيو آ. الله اڪبر ڪبيرا حضرت سليمان پيغمبر رب جو دادلو نبي آ بادشاهه به آ نبي به آ. حضرت سليمان عليه الصلوة والسلام رستي مان ويندو پيو آ هڪڙي ڪيول آ پنهنجي ڪيول کي هيئن چوندي پئي آ ادخلوا مساڪنڪم. مان کي لڳي ٿو ته ڪيول به وهابياڻي آ. ڏاڍا تو سبحان الله الله اڪبر ڪبيرا پنهنجي ڪل کي چوندي پيا ادخلوا مساڪنڪم پنهنجي ٻرن ۾ هليون وڃو ڇاجي ڪري پنهنجي ٻرن ۾ وڃو ڇاجي ڪري پنهنجي گهرن ۾ وڃو جي توهان کي پتو ئي ناهي الله جي نبي حضرت سليمان پيغمبر جو لشڪر ايندو پيو آ متان توهان کي لتاڙي نه وڃي رب جي نبي کي خبر ئي نه پوي. پتو پيو غيب جو علم. الله پاڪ هر شيء ۾ حڪمت رکي آ. ابا جيڪڏهن توهان اسان جي ڪن تي ڪيول ويهي ته آواز سمجهنداسين پر پني وارا تيز هون سمجهي ويندا. ها سائين الله پاڪ هر شيء ۾ حڪمت رکي آ. مان ڪتاب پڙهيو حضرت موسيٰ پيغمبر عرض ڪيو منهنجا الله اها سانڊري ڪهڙي ڪم جي آ جو تون بنائي آ. الله پاڪ فرمايو منهنجا موسيٰ اها پڇي ٿي ته موسيٰ ڪهڙي ڪم جو آ؟ ڏاڍيان ٿا چئو سبحان الله. الله تبارڪ و تعالي هر شيء ۾ حڪمت رکي آ. الله اڪبر ڪبيرا اهو حضرت سليمان پيغمبر آ. پتو پيو الله تبارڪ و تعالي نبي جي نبوت جي ڪري الله تبارڪ و تعالي جو انهن جي ڪنن مبارڪن ۾ به جو پاور رکيو آ. الله اڪبر ڪبيرا حضرت يعقوب پيغمبر آ. الله جي قرآن ۾ بيان آ. حضرت يوسف عليه الصلوة والسلام جڏهن پنهنجا ڪپڙا لاهي ڪري حضرت ابي يعقوب پيغمبر ڏي موڪليا، الله اڪبر ڪبيرا، جڏهن پنهنجي پٽ حضرت يوسف عليه الصلوة والسلام وارا ڪپڙا پنهنجي نڪ تي رکيا، الله جي قرآن ۾ بيان آ، حضرت يعقوب پيغمبر اعلان ڪيو آ. ان ڪپڙن مان مان کي پنهنجي ٻچي يوسف جي خوشبو ايندي پئي آ. پتو پيو نبي جي نبوت جي ڪري ان جي سنگهڻ واري قوت شامه به نرالي آ. حضرت موسيٰ عليه الصلوة والسلام ابا مڪ سان فرعون جي بورچي ماري وڌو آهي نه خبر اٿو نه. پر پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان مان قربان وڃان الله اڪبر ڪبيرا محمد عربي آيا پوء مان عرض ڪندو هلان جيڪي پاڻي جي چڪي تي ويهڻ وارا ڏاڍي ته سبحان جيڪي پاڻي جي چڪي تي ويهڻ وارا اوهان آل ملڪ ٻڌو جهاد جو ميدان آ 10 صحابي قطار ۾ تڙپندا پيا آهن منهنجي محمد جا صحابه مان ائين چوندو آهيان تير ڪمان مان نڪري رڪجڻ تي اچي ته ممڪن آ رڪجي ويندو پر دلبر نبي سرور نبي انور نبي اجمل نبي اڪمل نبي حضرت محمد عربي اشارو ڪندا ها ته صحابه رڪجڻ وارا جو جوان ئي نه ها. ديوبند دا نعرا ديوبند دا نعرا هر جا صحابه ديوبند دا نعرا هر جا صحابه واه واه صحابه واه واه صحابه سهڻي نبي دي وزرا صحابه سهڻي نبي دي وزرا صحابه واه واه صحابه واه واه صحابه ساري ڪفر دا ان زور توڙي سمندر دي وچ ها دوڙائي گهوڙي. الله اڪبر ڪبيرا اي پاڪ نبي محمد عربي جا صحابه اوهان آل ملڪ ٻڌو هوندو جهاد جو ميدان آ 10 صحابه قطار ۾ تڙپندا پيا آهن منهنجي محمد جو صحابي آ ڪلهي تي پاڻي جي مشڪ کڻي ويندو پيو آ يار هيڏي ته اينجا صحابي مٿو آيو چي ڪهڙي ڳالهه آ چي تڙپندو پيو آ رت جاري آ خون جاري آ ڀاء منهنجا محمد تنهنجا صحابه سائين ڪهڙي ضرورت آ چي پاڻي جي ضرورت آ چي مشڪ حاضر آ سامهون جو اڳتي نهاري ڀر ۾ ٻيو تڙپندو پيو آ چي بچي ته مان پيئان پهريان انهي کي پيئان انهي ڏي ويو اهو چوندو پيو آ پهريان اڳئين کي پيئان اهو بچي ته مان پيئان ٽئين ڏي ويو ان چوٿين ڏي موڪليو چوٿين ڏي ويو ان پنجين ڏي موڪليو پنجين ڏي ويو ان سهين ڏي موڪليو الله اڪبر ڪبيرا جو جيڪي پاڻي جي چڪي تي سال جو سال ويهڻ وارا رب محمد جو قسم آ پاڻي جي ڍڪ تي تو سارا قربان ٿي ويا. اي پاڪ نبي محمد عربي صلي الله عليه وسلم جي اچڻ سان جو انقلاب ۽ تبديلي آئي الله اڪبر ڪبيرا اڳي جنهن وٽ اگر ڪو مهمان ايندو هو ماڻهو چوندا هئا لڳي ٿو هني جو اٽو کٽي ويو آ پاڪ نبي منهنجي محمد جو صحابي آ ماني پچي ڪري ماني سامهون آئي دروازو کڙڪيو آ صحابي دروازي تي آيو الله اڪبر ڪبيرا پنهنجي گهر واري ڏي موٽي آيو چي دروازي تي ڪير آ چي الله مهمان موڪليو آ. ماني هڪڙي آ. اڳي رواج هوندو هو، مهمان ايندو هو ته ميزبان گڏ ماني کائيندو هو. زال کي چيائين، ماني هڪڙي آ، منهنجي رواج جي ڪم خلاف ٿي پوندو، جڏهن مان مهمان سان ماني کاوان ته ڏيئو بند ڪري ڇڏجان. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء جو صحابي آ. ڏاڍا ته سبحان الله اها منهنجي دلبر نبي محمد عربي صلي الله عليه وسلم جي اچڻ جي تبديلي آ. چئو ته سبحان الله الله به پنهنجي قرآن ۾ محمد عربي جي محمد عربي جي لاء هيئن فرمايو فرمايو بسم الله الرحمٰن الرحيم. ڏاڍا ته سبحان الله لفظي معنيٰ پيو ٻڌائي فرمايو ڪما ارسلنا. رضا فرمايو ڪما جيئن ارسلنا موڪليوسين اسان فيڪم توهان ڏي رسولا منڪم توهان منجهان رسول يتلو تلاوت ڪندو پيو آ عليڪم توهان جي مٿان آياتنا اسان جون آيتون ويزڪيڪم ۽ پاڪ ڪندو پيو آ توهان کي ويعلمڪم الڪتاب والحڪمة ويعلمڪم ما لم تڪونوا تعلمون.